منهنجا آخري ساهه هجن، ڪلمي سان چاهه هجن. منهنجا آخري ساهه هجن، ڪلمي سان چاهه هجن. مران مسجد نبويء ۾، منهنجا پورا پساهه هجن. منهنجا آخري ساهه هجن، ڪلمي سان چاهه هجن. مران مسجد نبويء ۾، منهنجا پورا پساهه هجن. واپس نه وران اتڙي ئي مران، عقبيٰ ۾ ٺران مولا ڪري. واپس نه وران اتڙي ئي مران، عقبيٰ ۾ ٺران مولا ڪري. مان مران اتي پور جان جنت بقيع ۾ جيڪر. سجدي ۾ ساهه وڃي، منهنجا معاف گناهه هجن. سجدي ۾ ساهه وڃي، منهنجا معاف گناهه هجن. مران مسجد نبويء ۾، منهنجا پورا پساهه هجن. منهنجا آخري ساهه هجن، ڪلمي سان چاهه هجن. مران مسجد نبويء ۾، منهنجا پورا پساهه هجن. واپس نه وران اتڙي ئي مران، عقبيٰ ۾ ٺران مولا ڪري. واپس نه وران اتڙي ئي مران، عقبيٰ ۾ ٺران مولا ڪري. مان مران اتي پور جان جنت بقيع ۾ جيڪر. سجدي ۾ ساهه وڃي، منهنجا معاف گناهه هجن. مران مسجد نبويء ۾، منهنجا پورا پساهه هجن. هڪ حسرت دل ۾ تڙپي ٿي، سجدي ۾ مرڻ ٿو چاهيان. مان ديس نبيء جي ۾ ٿيان دفن، واپس نه ورڻ ٿو چاهيان. دلبر جي در تي وري ويندس، اتڙي ئي مري ويندس مان. اها آس اميد ۽ حسرت آ، واپس نه وري ايندس مان. مان مديني ۾ مران، مقبول دعا ٿئي منهنجي. اکڙين ۾ ندامت جا سو سمنڊ درياهه هجن. اکڙين ۾ ندامت جا سو سمنڊ درياهه هجن. مران مسجد نبويء ۾، منهنجا پورا پساهه هجن. واپس نه وران اتڙي ئي مران، عقبيٰ ۾ ٺران مولا ڪري. واپس نه وران اتڙي ئي مران، عقبيٰ ۾ ٺران مولا ڪري. مان مران اتي پور جان جنت بقيع ۾ جيڪر. سجدي ۾ ساهه وڃي، منهنجا معاف گناهه هجن. مران مسجد نبويء ۾، منهنجا پورا پساهه هجن. هر صبح ٿڌيء ۾ سڪ تڙپي ٿي، عشق نه شوق پسي ٿو. ڏس رات ٺري ديوانو رنو، اڃا منزل تي نه رسي ٿو. توڙي دوري آ مجبوري آ، پر مون کي پڪ پوري آ. مان پسندس پيارو ديس نبيء جو، جت هر منظر نوري آ. درد جو حل مرڪ جو پل، مٺڙو مدينو پيارو. شل رب کي قبول اهي منهنجا ويساهه هجن. شل رب کي قبول اهي منهنجا ويساهه هجن. مران مسجد نبويء ۾، منهنجا پورا پساهه هجن. واپس نه وران اتڙي ئي مران، عقبيٰ ۾ ٺران مولا ڪري. واپس نه وران اتڙي ئي مران، عقبيٰ ۾ ٺران مولا ڪري. مان مران اتي پور جان جنت بقيع ۾ جيڪر. سجدي ۾ ساهه وڃي، منهنجا معاف گناهه هجن. سجدي ۾ ساهه وڃي، منهنجا معاف گناهه هجن. مران مسجد نبويء ۾، منهنجا پورا پساهه هجن. منهنجا آخري ساهه هجن، ڪلمي سان چاهه هجن. منهنجا آخري ساهه هجن، ڪلمي سان چاهه هجن. مران مسجد نبويء ۾، منهنجا پورا پساهه هجن. منهنجي روح ۾ رهبر رهندو واسڪ احد پهاڙ کان ڳوري نم نيڻ مسائل سامهون ڏسي هر آس وسائل ڀوري. پيء ماء ۽ ٻچڙن ساهه کان وڌ آ مون کي پيارو محمد. منهنجي ساهن جو سينگار محمد نور نظارو محمد. واٽ ورتي مون سڌي سائين حق جي جنت واري. منهنجا ڀاڳ ڀلا بهتر چڱڙا وهه واهه هجن. منهنجا ڀاڳ ڀلا بهتر چڱڙا وهه واهه هجن. مرا مسجد نبويء ۾ منهنجا پورا پساهه هجن. واپس نه وران اتڙي ئي مران عقبيٰ ۾ ٺران مولا ڪري. واپس نه وران اتڙي ئي مران عقبيٰ ۾ ٺران مولا ڪري. مان مران اتي پورجان جنت بقيع ۾ جيڪر. سجدي ۾ ساهه وڃي منهنجا معاف گناهه هجن. مران مسجد نبويء ۾ منهنجا پورا پساهه هجن. مون ڳولهيو طريقو آهه قبر ۾ مون کي عذاب نه ٿئي جيئن سڪرات به سولي ٿئي منهنجي ۽ حساب ڪتاب نه ٿئي جيئن محبوب جي شهر ۾ مرڻ جي برڪت رب جي وسيع آ رحمت عبد سميع مان باهه کان بچندس ملندي مون کي جنت. حج ڪيان عمرا ڪيان طواف ڪيان مان هر دم. هجي قبر حشر روشن ڇو گگهه اونداهه هجن. هجي قبر حشر روشن ڇو گگهه اونداهه هجن. مران مسجد نبويء ۾ منهنجا پورا پساهه هجن. واپس نه وران اتڙي ئي مران عقبيٰ ۾ ٺران مولا ڪري. واپس نه وران اتڙي ئي مران عقبيٰ ۾ ٺران مولا ڪري. مان مران اتي پورجان جنت بقيع ۾ جيڪر. سجدي ۾ ساهه وڃي منهنجا معاف گناهه هجن. سجدي ۾ ساهه وڃي منهنجا معاف گناهه هجن. مران مسجد نبويء ۾ منهنجا پورا پساهه هجن. منهنجا آخري ساهه هجن ڪلمي سان چاهه هجن. مران مسجد نبويء ۾ منهنجا پورا پساهه هجن. واپس نه وران اتڙي ئي مران عقبيٰ ۾ ٺران مولا ڪري. واپس نه وران اتڙي ئي مران عقبيٰ ۾ ٺران مولا ڪري. مان مران اتي پورجان جنت بقيع ۾ جيڪر. سجدي ۾ ساهه وڃي منهنجا معاف گناهه هجن. سجدي ۾ ساهه وڃي منهنجا معاف گناهه هجن. مران مسجد نبويء ۾ منهنجا پورا پساهه. پيشڪش دعا انٽرپرائيزز سکر. آواز، نعت خوان راشد احمد منگي، موبائل نمبر 03003111550، اسلامي شاعر عبدالسميع گهانگرو.